نظارہ گندگا اور اشیں کہ کم کم شنزگا یا سیڑا کوہانی یا کم زیادہ۔ ایشی کہ شما نزانے گڑا شما اے ملکی مردم نئے۔ سرے نہ بر، سرے بر نو آپ وا۔ اے۔ اولی سال ما کراچی ءَ شتو۔ کراچی ءَ کہ شتو، النور ہوٹل ءَ من ٹریکٹرے نشان کو۔ ٹریکٹرے۔ منا دیمش دا کہ اے کانی ءَ بچار باریں آپ ءَ ما مانے آپ ءَ وشیں کما۔ کمے آپ صاف ہے، بلے کمے مارا کڈو کا پکنک کنگے۔ اف، موسم مٹ نہیں۔ گاڑی ہے۔ ہمے پارٹی نشتہ ادا گوشت موشتاں تیار کنگا، ہمے کڈو اتکو مرچی آہا۔ اے موسم ءَ پکنک ءِ تام ہی الگ۔ شو نظارہ گندگا اور اشیں کہ کم کم شنزگا یا سیڑا کوہانی یا کم زیادہ شنزگا اور اے سیڑا انگو کم کم میں۔ ادا ہمے پارٹی نشتہ گوشیں ورگاں ترتیب کنگا۔ آ روچی ایشاں کارگوش جتا ایشاں۔ اے وہ بازے ساری دیری نا۔ ساری نا، اے میں کہ منی اے تازہ ہی نہیں۔ اے تازہ نہیں، اے ساری گوشت، اے میں گوشت ایشیں۔ مارچی جتگا۔ ما بدا بنائیں تو آئے کڈو توکا۔ ادا مرچی ما پکنک کنگا، ادا میں چاہ پریں۔ دار و تر ایشیں گیس سرا۔ گپ ایشیں کہ من وتی چاہ دیما تنا وتی ورگے تیار بہ بی، پارٹی ورگے بنائینگا ایں اور کم کم شنزگا ایں۔ اے نظارہ، اے موسم، پدا چوشیں وشیں چاہ۔ منی وڑیں مردم آ کہ چاہ شوقین نہیں، انگا بلے چاہ چو وشی ورگا ایں موسم ءَ۔ ناکو غلام حیدر، ساری ءَ مطلب ادا منا ہوش نہ کن کہ ڈگار بوتا۔ ادے منی ہوش نہ کہ کشتا نو لتیں ودے دا کشتا۔ اے نا، ادے مطلب ترونگی ادے کوہ ہما پت و پیروکی ٹیمبا کشتگیش۔ پدا من ہوش نہ کن کہ کشتگیش۔ نو چی چو واد بی تقریباً کشتگیش ادے ڈگار؟ چی چو واد بوگا؟ تقریباً الان کی ڈگار یا سال بوتا زورت تو جا۔ آو، میں یاد ہے۔ گنڈو تا مطلب۔ اے زورت بوتا، اے زورت روتا۔ پدا میں چوشیں چنکا ایندگہ سالا پدا اتکا روتا۔ یعنی مئے ٹیم بس ساری ملک بوتا نا، انو منی والا 4 و 5 سال کہ پدا کے شکای بوتگیں۔ پت پیرکی ڈگر یکی کریم بشکی دی عباس دی بوتا۔ و یکی شمے بوتا، یکی اودا الہی بشکی، اودا مئے بوتا۔ ہاں۔ بس یا ڈگر ہمیں۔ ہاں۔ مطلب ملکا چی بعد، ملکا چی ساری اد ڈگارش کشتا یا کہ ملکا چی رند؟ نہ، ملکا ساری۔ چیچو سال بی تقریباً؟ آ وقت ءَ دیرے، میں اوش نے، میں پیرو۔ ہر ہما ناچنتے؟ میں پیروک من پیتے، پیتا۔ ہما ٹیم بی۔ ہما ٹیم بی جی۔ ہاں۔ نی کجی؟ چبے ہمیں واٹر سپلائی و قبرستان نہیں؟ ہاں۔ ہمیں دا آورتگا۔ پرنگیانا؟ پرنگیانا۔ مرتگا لاشانا؟ اینا۔ ہاں۔ زندگی آٹے ما گاڑی نہ بوتا۔ چودا پدا ادا آورتا بیٹے گو۔ کوشکی و چپ و مینازے کا چوشیں کتا، کوشکان کتا برتے دا، گوشے شکری کا چوشیں تانا۔ کجا؟ ای گز مستانی۔ آئی۔ ایشان برتا ہمودا۔ ایشان گوک، پاس، مرگ درہا گون بوتگاں۔ ہر جاگہ پسے کشگے ٹیم بوتا یا شیرے ٹیم بوتا۔ پدا چدا پنجگوری ہم برتگاں۔ پدا چوشیں دشتے کلات، دشتے کلات شوش کتا۔ ہمودا برتگاں۔ تربت دشت؟ این ہاں، پنجگور۔ پنجگور دشت، ہاں۔ آئی۔ ایشاں ہما گو برتگاں۔ کوشک ہمیش را گوشاں۔ آئی بڈش کتگاں۔ ہاں۔ کوشک چی زنا؟ کوشک کتا ہم تخت حساب بوتگاں۔ تخت حساب۔ آئی۔ تو بلے باز مردم آؤ۔ آؤ۔ یکی نا، کوپگش کتگاں چار مردم۔ کوپگا کتگاں۔ تو بتلی ہمیں وڑیں۔ ہمیں وڑیں ہوا۔ ہمیں وڑیں۔ ایشی کہ شو نزانے گڑا شو اے ملکی مردم نئے۔ سرے نہ بر، سرے بر نو آپ ہوا۔ آئی۔ ہر ٹیم سرے بر؟ ہر ٹیم با۔ آئی کہ ٹیم بکیتی۔ سائی جو مان نی۔ ہاں؟ سائی مانی۔ سائی مانو۔ مچینی۔ ہاں۔ کل مرد بے سائی۔ ہر آئی سرا کہ برے پہ یا امیدی برے۔ چی بینگ نہ؟ ان۔ ہمیں گپ گرگا۔ چی بارے تو بگوشی ودارا۔ کجا ڈگارے؟ ڈگارے گارو کا دا پہ پہ نکنے آپوا۔ سالی اولی سال ما کراچی شتو۔ کراچی کہ شتو منا بیٹے ریکے سرے عمری براتا عظیم۔ من شو بیاروا میر زامات نصیر بیماریں تے بکرا پیڑیا ایں۔ گوش دارو۔ آواں جا، گوش دار، آواں جا۔ ہاں۔ گوش ہمیں دا۔ ما اولی رندے منی ایئرپورٹ کراچی گا۔ تربت ٹکٹ 410 کلدار جہازے۔ 410؟ 410۔ اے کجام وھدے گپے؟ اے منی خیالا 84 ایں۔ اوے، 984۔ ای۔ گڑا ماشت اودا من ناکوزت کا ٹیلپون کو ہمدا کراچی وتی سنگتی آرا کہ بیا منی مردم پیدا کہ تے ایئرپورٹ در کے نزانتے تو شرا ہوٹلیا ببرو جڑپ موزا، موزا شر کن دیم the. ہاں۔ ما کہ اود شتوں ہوٹلا من ای مردا بسا کشی ہوٹل ہمیشی۔ چو ہم ایک دو ایشا من زان جو وانگ۔ اے عظیمت کہ بیارو میر نصیر بیماریں بکرا پیڑیا جستے رو۔ مشت بچہ بلوچ نادانی ء بچار نا۔ ما کیرت کن برا چالنور ہوٹل ء دفعہ۔ آلنور ہوٹل ء دفعہ ٹریکٹر نشان کو۔ ٹریکٹر۔ نو نزانت چائے بیار کو۔ بچار۔ چائے بیار کو۔ گڑا نشان کو ما نندی نو پاد کے مرد جستا ہاں۔ محمود آئی لوگا نشتگاں۔ پچری مرد نوشی گلان پاد رواں۔ ہاں۔ آو۔ ما گوشت تو نشتے گڑا ما رواں۔ چون؟ ما گوشت چو۔ گوشی ادا برو رکشائی بگے، بگو من 8 چوکا ایر کن۔ 8 چوکا۔ آو۔ ما رکشائی گے من 2 روپی ات۔ اگر 3 روپی رکشا ہم نہ گے۔ ابرے بازی درا بلڈنگ مار جائے کہ یا ٹریکٹر ہم نہ گندی۔ ٹریکٹر نہ گندی۔ آئی من ایر کو نو ما نزانی 8 چوک کجا میں، منی اولی چکر ہمے روچے۔ ہاں۔ چکر را، چکر را، چکر را۔ یعنی مغرب قریبی نو منی 8 چوک۔ آمود کہ ٹوئی لوئی نہ جنا۔ ہاں۔ آمود منی سر کپ۔ ہاں۔ کلام بیا۔ تا وجہ یکی مچاری پشتا چو چکی جک شی غلام حیدر۔ مو شوگری گی۔ آو، اے مرد بہ تربتی آپسر نشتا۔ ہاں۔ گوشی تو اینگو، ما گو بیا کہ ما و گاروں۔ آو۔ چو، ما گو انچو، تو کجا ہے؟ ما گو بیا کہ مال نور ہوٹلا۔ وجہ اے مردا من زرت آو، ہما کمرہ تہا نادینتی۔ گڑا پس صحبہ جا عظیمت بیچارگ من، ما گو بیا ما چو چو بوتگوں۔ تا من ایئرپورٹ ء راہ دا، گڑا من یلہ دا کو۔ تو راہ گرد ٹریکٹر نشان، ٹریکٹر۔ ہاں۔ چون ہے کہ ٹریکٹر رو۔ ٹریکٹر اوشتا، ٹریکٹر نشان کو۔ اے دا زانا ٹریکٹر نہ بوتا آ ٹیم با؟ ہاں؟ آ ٹیم دا ٹریکٹر نیست زانا؟ 84 نا۔ اے اینگو نہ بوتا نا؟ نیست۔ تو اشتی بلڈنگ نہ رو۔ ہاں، ما بلڈنگ۔ ہاں، صحیح ہے۔